جیالے۔ تہاݙی بھرپور تالیاں، تشریف لا رہے ہیں مہر ارشاد احمد خان سیال۔ اے پی پی دا منشور اے۔ محترم بھائی مہر عبدالحسین تکڑ صاحب، انشاءاللہ ایم پی اے۔ ساݙے اتھے ٻیٹھے ہوئے تمام اکابرین، سادات کرام، تکڑ برادری دے معززین اکابرین، ساݙے بھائی ملک سعید ملانا صاحب، چوہدری شوکت صاحب، اور اس چک دے علاقے دے تمام برادریاں دے بزرگو، دوستو، نوجوانو، السلام علیکم۔ سب توں پہلے میں اپݨے میزباناں دا، راجپوت برادری دا، انہاں دے بزرگاں دا، نوجواناں دا شکریہ ادا کراں۔ انہاں خوبصورت استقبال کیتے، خوبصورت کٹھ کیتے۔ ایں چک دے وچ پہلے وی ریسیپشن تھئی، انہاں دوستاں دا وی شکریہ ادا کراں، انہاں خوبصورت استقبال کیتے۔ بلال۔ تہاکوں پتہ ہے کہ الیکشن فائنل مرحلے اچ، اڄ 1 ہے، 5 یا 6 کوں کمپین ختم، 8 کوں خیر دا الیکشن۔ ہݨ تقریراں دے تے او ویلے وقت نہیں، جلسیاں دے مختصر جیہاں ٹائم ہے۔ میں تہاکوں صرف اتنا ݙسݨا چاہنا کہ میں اپݨے بھرا کوں نہیں لڑایا، میں چک فرازی اچ مہر عبدالحسین تکڑ کوں ووٹ ݙتے۔ میں انہاں کوں ٹکٹ ݙتے اور انہاں دی کمپین بھرپور کریندا پیاں، انہاں دے نال۔ فیصلے میرے مالک دی ذات دے ہتھ، میرا وی انہاں دا وی۔ اور کیوں ساتھ ݙتے، کیوں انہاں کوں ٹکٹ ݙتے؟ جو جیڑھے روڈ توں لنگھدے ہیں، ہوندی خستہ حالت ہے، جیڑھے چک کے ونڄو، ہوندی خستہ حالت ہے۔ اگر میکوں پورے ایم این اے the fund ملے تے میں حکومت اچ ہی ہوواں تے میں صرف یو سی چک فرازی اچ لاواں، او سنبھل نہیں سڳدے۔ 1 1 2 11۔ مرکز دے کم تاکہ میں کراں، جتھاں بجلی ضرورت ہووے، میرے نال میرا ایم پی اے ہوسی، سڑکاں، روڈ، سکول، ہسپتال ایم پی اے کریسی۔ تے ݙو مل کے اساں تہاݙی خدمت کریسوں۔ ہیں طرح تے تہاکوں اے پتہ ہے کہ مخدوم صاحبان دی سیاست الگ ہے، تکڑ خاندان دی الگ ہے، لیکن مخدوم خاندان نے ساتھ ݙتے، سارے بھرا سٹیج تے ٻیٹھن، پتر ٻیٹھن، بھتیجے ٻیٹھن، اس واسطے بھئی ٹکٹ ساݙے علاقے چاہیے، متاں ساݙے علاقے دی کوئی بخت جاڳ پوون، کوئی ساݙے دوستاں دے شعور، ذہنی تمام خلیے جاڳ پوون تے دوست ہمت چا کرن تے یکجہتی دا مظاہرہ چا کرن تے متاں مہر عبدالحسین ایم پی اے بݨ ونڄے، چلو ساݙے علاقے دی تقدیر بدل ویسی۔ انہاں ہوں واسطے۔ تاں بھراوو دوستو، اے روز روز سنجوگ نہیں بݨدے۔ ساکوں جیڑھا عشق ہے، جنون ہے، او اللہ دی مخلوق دی خدمت کرݨ دا ہے۔ اور جیڑھی ساݙی جماعت ہے، او وی غریباں دی ہے، مزدوراں دی ہے، کساناں دی ہے، نوجواناں دی ہے، تمام طبقات کوں مل کے نال گھنݨ والی جماعت ہے۔ ہݨ تساں اے ݙیکھو، ملک دیاں تمام جماعتاں سیاست تے حصہ گھدن، کینڈیڈیٹ وی ہن، لیکن جیڑھا قوم کوں منشور ݙتے، او صرف پاکستان پیپلز پارٹی ݙتے۔ باقی جماعتاں، قومی الیکشن ہے، وزیر اعظم دے واسطے کوڈ تاں تیار کیتی ٻیٹھے، قوم کوں منشور نہیں ݙتا۔ میرا اے سوال ہے کہ پنجویں دفعہ آہدے وے وزیر اعظم بݨاؤ ساکوں، تے تساں ݙسو تاں سہی قوم کوں بھئی پنجویں دفعہ آسوں تے قوم نال کریسوں۔ کشے جیڑھی بچی کھٹی اوہی چا ویسوں یا قوم دی خدمت کریسوں؟ بھراوو دوستو، پیپلز پارٹی نے جیڑھا منشور ݙتے، کسان دیاں فصلاں انشورنس تھیسن، غریب کوں بجلی 300 یونٹ، 250 یونٹ تک فری ملسی، جیڑھا مستحق ہوسی۔ ہر بندہ نہ، کل کوئی اے ڳالھ نہ ہو، جیڑھا مستحق ہوسی۔ اور بے نظیر انکم سپورٹ پروگرام دا پیسہ جیڑھا ملدا پئے، اے پیسہ، ایندی تعداد اڄ 10,000 ملدا، پہلے 8500 ہئی، 2000 پرسوں دا ودھ ڳئے، ہݨ 10,500 تھی ڳئے۔ اور ایکوں انشاءاللہ ساݙی حکومت آسی، ایکوں 20,000 تے کر ݙیسوں۔ اور اڄ اگر اس پنج چک دے لوگ 100 گھندے پئے، ساݙی حکومت آسی 150 یا 200 دی تعداد کریسوں۔ ایں طرح تے ہک جیڑھا پیپلز پارٹی عوام دوست منشور ݙتے، ایہو جیہاں کوئی جماعت ٻیا اصل اچ او ݙے نہ سڳے، تاں انہاں نہیں ݙتا۔ تے ہیں طرح تے جیڑھے کینڈیڈیٹ ہن، اساں تاں ہک ٻئے نال مخلص ہیں۔ جیڑھے اوں جماعت دے کینڈیڈیٹ ہن، ٹیپو صاحب دا جیڑھا ٹکٹ ہولڈر ہے، او اجمل چانڈیہ ہے۔ قسم قرآن اوندی مہر ناصر درگاہ نال ہے، آزاد امیدوار نال۔ پنج ست ݙینہہ گزرن، ول اوندی سیٹنگ تھی ڳئی عبدالحئی خان دستی نال۔ ول ذرا ہک دباؤ پئے، ول ہک دفعہ پارٹی توں بھڄ ڳئے۔ مقصد جیڑھا بندہ اپݨی جماعت نال مخلص نہیں یا اپݨے قول فعل نال مخلص نہیں، او عوام واسطے کیا سوچے؟ اساں ہک فیصلہ کیتے، سوچ سمجھ کے کھڑے ہیں۔ میرے سامݨے آویں، عبدالحئی دستی کیا آکھے کہ میں قرآن چا کے پوری قوم خاندان سمیت تہاݙا اعلان کرینا، میکوں فلاں فلاں بندہ ݙیو چا۔ میں کہ میکوں کوئی اس معاہدے دی ضرورت نہیں، تیری سپورٹ دی ضرورت نہیں، ووٹ دی ضرورت نہیں۔ میں اپݨے ایم پی اے نال۔ اور ہیں طرح تے انہاں ہر حربے کیتے ہیں، او وی خواہش مند ہن کہ اساں مہر ارشاد دی ونگ بݨوں۔ لیکن میں علاقے کوں اور انہاں کینڈیڈیٹاں انتہائی معقول اور شریف آدمی جو نظرے، میں اوندے نال فیصلہ کیتے۔ اے ہݨ تہاݙی مرضی، الیکشن نیڑے، 8 تاریخ اے آ ڳئی پرسوں، تے مہربانی کرو، سارے دوست رل کے ٹرو۔ اساں تہاݙے، ساݙی جیڑھی سب تحصیل ہے نا، ٹھٹھہ سیال آخری موضع ہے رنگ پور دا، ساݙی سب تحصیل ہی رنگ پور ہے۔ اے تاں پتہ ہووے، میں ٻاہر دا کائنی۔ اور میرا جیڑھا کلچر، ثقافت، ذہن، او سارا ملاپ اور ہک دلی لگاؤ اس خطے نال۔ تے بھراوو دوستو، ݙوہاں بھراواں کوں، تہاݙے علاقے دے وسیب دے ہیں، ݙوہاں کوں ووٹ ݙیو۔ خدا نخواستہ بندہ آکھے نا، میں ہک کوں ݙینا، ٻئے کوں نہیں ݙیندا۔ اگر اتے ݙیوݨا چاہندے تاں او تلے تیر تے لا کھڑے تے اتے مخالف کوں لا کھڑے۔ اگر او تلے ݙیوݨا چاہندے تاں تیر تاں اتے ہی ہے تے اتے لا کھڑے تے تلے مخالف کوں لا کھڑے، ہک تاں نقصان تھیندے۔ اے نقصان توں بچو اور جماعت دا انتخاب وی میرٹ تے کرو، کینڈیڈیٹاں دا وی میرٹ تے کرو، تے انشاءاللہ تعالیٰ اساں تہاݙے میرٹ تے آسوں۔ تلے مہر تیر تے، اتے تیر تے۔ اور خاص طور تے پولنگ دا جیڑھا رزلٹ ہے، او پریزائیڈنگ آفیسر دے آخری سائن شدہ رزلٹ گھنݨے، ایویں کچی پنسل والا نہیں۔ تے آخر دے وچ میں تمام دوستاں دا، بھراواں دا شکریہ ادا کرینا جو بھائی صاحبان نے راجپوت برادری دی طرفوں چک دے مسائل ہن، واقعی ساکوں احساس ہے۔ اگر بلاول وزیر اعظم بݨ پیا تے انشاءاللہ اللہ تعالیٰ ساکوں ݙوہاں کوں بݨا ݙتا تاں انشاءاللہ تعالیٰ تہاکوں ول آکھݨا نہ پوسی، گھر ٻیٹھے تہاکوں آکھسوں کہ اے تہاݙے کم کریندے پئے۔ انشاءاللہ۔ خدا حافظ۔